پای ژوات وینکس گه چیر وینکس کوم وینکس د پاتما بابا ژوات دیو پاندو جلدی جلدی پانا بوت دیو جلدی جلدی اور ما چھان دا ٹوٹ میں اور ما ہادن ماگی زنا وچا کا بوت چھنے جلدی جلدی تر پانا پٹ گت چھیا پانا اور چھ مچھان کوم بوت چھنے جلدی جلدی تر پانا بگڑے رے نی پانا پانا یہ کیا لگا ہے میں گوڑ دیو میں بھی نظر مے باشا ایمی ایرا یش چھوٹ یت مشک لایم چھے بہ وہ دس پانا اس کی پہنا نہیں بوتی دی چھوٹ اس کی جا ان پروان پاکسا پانا پانا گوڑ دیو میں نظر یا پر ماش کان وچھا ایم نہ پرن تے سن لو اسو دیس گھر یس چھوٹ چلا س چھکے بیاد اس کی گس اخر گس زمین اس پوش بے تے اس گھر سوری چھوٹ انا ایتی وہ کتس پوش تراونیا زمین اس با سوری چھوٹ انا پانا نیر تھا گھر کو پانا چھکسا جلدی جلدی چھوٹ اور وچھن پت ایم تے گھر وے میں اصل بزنس اس گامک ٹھوٹ ساز بنا آز یور پانا شاخسا جلدی جلدی ٹھوٹ بہ ون گھر والن ٹھوٹ آس ہمساین ساز بنا یور ات پہ کھلا بہ پن بزنس پکسا جلدی جلدی نیر سا پانا بزنس تہ کھلو یہ گو ام کاکن ہو گو انکلن ہو گو گھر بایا امن تہ رٹ پونس ات گھرکن وور بکایا پگا لکھ پانا لگا سا گو یور ٹھوٹ یپ پانا نیر سا جلدی جلدی السلام علیکم اگر تۄہہِ ویڈیو آسہِ پسنٛد آمُت لایک شیر سبسکرایب کٔرۍ زیو فالو تہِ کٔرۍ زیو